these opportunities were just across the bridge. The world was more than twice the size and now I was a kid. Traded in the comfort zone for life, I'm on the edge. I was gaining on my dreams, holding tightly to the pledge to myself. Was quick to move, was waist deep in the sand. We were starving to feed off all the seeds that we planted. Somewhere back a couple of years in the attic, I almost ditched the plan to ship the work to the label back when the bars were bland. Man of my word, though I followed through on prior engagement. The tip of my tongue not far from the innovation. Now it's mine for the taking. To the people mistaking me for somebody to toy with, to plug the ox to play me. Time was paralyzed, I felt the strain to stretch my lungs. Confidence depleted right along with all the funds. Those days it was less about the bread that we obtained. No other way to slice it, I was scraping by on crumbs. But I loved the feeling, the odds against me. Couldn't tell me that I wouldn't get it, I wanted plenty. I was quick to defend me, feeling surrounded by angels, demons on rare occasion. Trying to shake the momentum, soon as I find the cadence. Leave it all on the record, if it's my only reference. Shocked how the bars been electric, you could tell that they felt it. Pushing the weight of the world, why they sound all the frail shit. Forcing the fame in my favor, kick back and watch the scale tip. More than just all in a day, spend time with the struggle. I know it too well, we gone separate ways. See, my biggest fear is the change. If I lose it, then reunite, will I break the promise to stay the same? Lie to me, tell me that you'll be there for me. Cause things been feeling crazy lately. Feeling so crazy. And I don't wanna seem lonely. I don't wanna seem lonely. But I don't wanna be lonely. Lonely. Middle 2010s, stuck in a place secluded deep in my mind. I'm looking out through the lens. Was in a rush to become who I am. Looking back, then I realized that I'd do it again. All these unfamiliar faces fade from existence. Back with impeccable time and I've been forgiven. But I'm never forgetful, I kept it solid and simple. Stuck to the rail, my word been a bond. Yours artificial, you frequent with the slip up. Used to love this shit more like this was all that I needed. Travel the edge of the world, a mix of pleasure with business. Took my time on it, won't benefit from overdue revision. Learned through they lackluster love, it's rooted deep in the evil. Won't tread water lightly, the waves intimidate them. Won't in my hand much too often, I set the expectation. Now I navigated dolo, unclear on praises you gave. When there's the finest line between jealousy signs and your vibration. This one's for them calling me crazy. More for the ones that told them pay me no mind. Those were the words that shaped me. What rounded it would appear that I pieced it all together. Standing here puzzled at the way we built up the foundation. This one's for the brodies, I got us. Get 50-50, keep it some of 100. Make do what life has got us. Let go of weight and put faith in the process. Make the most of it. I'll be God as a time we allotted. Call it how I see it, provide eyewitness statement. The way things been gone, I'm all in on the table. They made the plan for they night, I made the long-term arrangement to take it up to a peak that we no longer afraid of. I just wanna be your everything. Cause that's who you are to me. Lie to me, tell me that you'll be there for me. Cause things been feeling crazy lately. Feeling so crazy. I don't wanna seem lonely, lonely, lonely. But I don't wanna be lonely, no, no. السلام عليكم ومرحبا بكم في فيديو جديد. اليوم جايبين معنا ضيفة الشرف اللي هي ماجدة الشيف ديالنا ماجدة الغباري. اليوم غادي نصوبو داكشي ديال تحضيرات رمضان. غادي نصوبو تحضيرات تعقل على ايامات كنبغاو صايمين حنا شاحطين ولاعبين غير الزنقة بلاستيك والكاري يدربنا الايام دابا ولينا نوجدو في الله العجن يا ما تعجن. يلا كملنا واحد الحاجه دارت هي في لاشين ديالها الريكلام. يلا كملنا واحد بالطيبيطات وداك الشيء. المهم تحضيرات رمضان غنبقاو ليا في صندوق الوصف ديال خاله. شوفوا التحضيرات اللي عندي بيان سور. ودابا غادي نصوب انا اليوم البيتزا لاباط ديال البيتزا اللي غادي نستعملوها في رمضان ان شاء الله. بلاتي ندير واحد الريكلام. على فكره الناس اللي كتفرجوا فينا دابا واخا تشوفوني زعما كندير شي وصفه ولا هادي ولا ما صدقتش ليا شي حاجه ما ديروش عليا. راه كاينه ماما تحت في صندوق الوصف. ماما دخلوا عندها دخلوا عندها
خرج لها جائد من يداد. خلو شوف البني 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 والوطن عارفه خارجه لها اخت اختي كبيره خارجه لها واحد البراوات بالسبان خدمتهم لهم في القناه درتهم لهم في القناه فروماج و دي زابيل دخلوا لاشين ديال هذا خليتي لي البنه هنا حشومه عرفتي كنتفكروا خليكم لاشين ديال ماما لتحت وخليكم ليا النيت ديال البيتزا هي من السماء وداك الشيء حنا غنديروا داك الشيء اللي كنعرفوا ليه شنو تقدرنا عليه والله وتكملوا مع الفيديو. المهم اول حاجه شنو غادي نحتاجو؟ غنوريكم المقادير. غنحتاجو جوج كيسان ديال المدافي كاس ديال السميده ما ديرش عليا، انا كنضحك انا مجد بزاف. كاس ديال السميده، كاس ديال الزيت الا كان زيت العود يكون حسن، معلقه ديال الخميره الفوريه الفوريه ديال الخبز، ومعلقه ونص ديال السنيده، وهذه معلقه ديال الملح. هذه تم من بعد تنوريكم معلقه صغيره عامره ديال الملح. فوالا وهذا اوكي نبداو لاسيستون ديالك. نبداو باول حاجه اش ديري لهم هنا؟ شنو نعطيك؟ عطيني الله يخليك جوج كيسان ديال المدافي كبيو. عجبك الحال؟ تخيل طراسه شويشه نص كاس ديال الزيت هو كنزيدو. دابا كنديرو غير السوائل كيف ما كتشوفوا بهذه الطريقه. غنزيدو حتى الحبابيب. الحبابيب كاس ديال السميده ولا عندكم فينو غتزيدو فينو؟ كاس ديال الفينو غيكون احسن. حنا درنا كاس ديال السميده هكا خاصنا نزيدو الخميره بالمعلقه. ماشي مشكل ماشي مشكل. نزيدو معلقه ديال معلقه المعلقه ديال الخميره الفوريه. معلقه ديال الخميره الفوريه كنزيدوها بهذه الطريقه. هذه معلقه وكنزيدو معلقه ونص ديال السنيده. وبهذه الطريقه كنبداو نحركو اول حاجه السوائل باش يبدا كيتفاعل. حرك حرك نحرك لك الفيديو ديالك. حرك حرك نحركو ميرا لون بهذا الشكل ونخليوهم نغطيوهم بالسلوفان او البميكا او اللي كان نخليهم 10 دقائق يتفاعلوا باش تفاعل لينا الخميره. يس تمام. نستنى 10 دقائق ومن بعد نرجع لكم بالكماله. من بعد 10 دقائق تقريبا 15 دقائق نخليناه. دابا غادي نحيدو. دابا غادي نزيدو 4 كيسان ديال من بعد زيد الاولين جوج ومن بعد تبدا عينك ميزان. جوج الاولين زيديهم. نزيدو الاول ملحة معلقة ديال صغيرة عامرة. لاسيستون ديالي راه خدامة كتصوب. كاس تاني تات غنبداو انا برع. قفتي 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 انت اللي حصرتي حصرتي موجدة من دابا سلبية. خصك تكوني بوزيتيف ولا اش انا بوزيتيف اصاحبتي كرا العجينة هادي عرفتي شحال كنت كنعجن داكشي ما عرفتش. ما شفتي ما كيعجنش مدة طويلة كيدخل اي حاجة. هذه الكاس الثالثة هذا الكاس الثالث ونبداو. زيدي ما زيدي ما باش نزيد عندك خبر خبر لي شي ريز باش تزيدي منه. نبداو دابا نزيدو غير بشويتي كاين هذا بحال مغرب باكر حيت خاصها تبقى شويه مطلوقه ما خصهاش تكون قاصحه ديال البيتزا. ديال البيتزا شي كتقاصحه بحال كتاكل في الخبز فيه شويه. عينكم ميزانكم تتجمعوا تخش تلصق غير بشويه بشويه. بدا خدامه معنا كنبداو العجينه ما تعجن اللي عندها شي غدي تبردهم في العجينه. ما تكيش بزاف واش تدير غير جمعها. بارك الله شوفوا لي العجينه طيبه
الخضار العجينه حطونا نغطيو عليها ونخليوها تخمر واحد 15 دقيقه ياك بركه لا جات خويا دابا واحد 4 سوايع المهم الا كان عندكم وقت احسن خليوها هكا 4 سوايع درتها وخرجت ليها واعر ولكن تقدروا تخليوها حتى ساعه 45 ساعه ما 45 دقيقه كديرها في الصباح اول حاجه ديرها تمشي تفرجي حتى تبقى يقرب الفطور عاد كتقرصي تدخليها الفرن اوكي كنديرو بحال هكا كتسدو عليها وطبسي اللي فاش كنا غطيناها غطيناها عليها نجمعو مكان تحت الدرج ونرجعو ليك يا بجاس ويش سالون سالون هاك علينا على البطبوط نار نخليكم ليا لتحت ديال المجدة كنا غنموتو بالضحك خرجنا واحد عرفتي الطباخين ما يديروش ما كاينش الطباخ العالم يكون دار بحال مستحيل عرفتي طريقه ناجحه 100% دخلوا عندنا تفرجوا لتحت الصندوق دابا قلنا ندوزو لهاد سميتو العجينه ديال البيتزا غادي دابا نقرصوها كيقولوا المساعدة جي حدايا فهميني لا واثقة من نفسيها مش واخد بالك المهم خلينا ناخذ نص واحد ثلاثة سوايع ودابا غادي نبداو تفضلي معانا هادي هي المهم خمرناها وقت طويل شتي بحال قلت لصق عندكم الوقت خليوها خليوها مازال حنا تاني لا ماشي مشكل يعني تقدروا ديروا وسمعوا لينا حنا تفضلي سوسي لينا الدقيق ماشي سوسي لينا الدقيق انا غنوسخو منين دابا ايوا نجبدو زربيله مناقشة كوسة وخيارة علاش كنقولو كوسة وخيارة خلت كي في البداية ديال الفيديوهات بدينا كنصور قالت لي عاف كوسة تحزمت في خيارة قالت لي اجي نقطعو الشانطي اجي نقطعو الواد هي ديالنا هبيلة وقال لها زغرتي اجي نقطعو الواد وانتي علاش كديريها تما قلبيها هنا انتي حيدي راسها حب جاي هاتي متي هاتي باش كديريها هكا بهذا الشكل ولكن تكوني حاضرة ماشي كتهزها هذا انا فاهمه بزاف البط لينا مع واحد البطبوط مع عرفتي جرم دابا تقاسوها راكم زيرو تقاسمنا يعني لهاد الدرجه طرح ليا وطرح ليا صافي كنديوها ونجيبوها جات العجينه زوينه زوينه رطبه الله ما تجيش بيتزا حشر قاص لا بغيتو ديرو بيتزا صغار بيان سور هنا هادي على قبر رمضان تقطعوها مثلا على ثلاثة ولا على جوج ولا ديرو كمية مضاعفة ملي درنا كنت انا درتها رمضان اللي فات درت كميه مضاعفه خرجوا لي خمسه بيتزات كبار يعني كبار ديال لاطا كبيره درتهم في فريغو باش كنقرا الفطور مع ديك ربعه العشيه كنخرجها من الفريغو كنبقى الطلقات كنديرها في اش كيقولوا كنقرصها كتقرصها وكنقرصها في الماكو ديال الحشوه وصافي هادي راه جات صغيره بيتزا صغيره وبغيتو ديرهم بيتزا صغيره كدلكوها تقسموها بكاس ولا على حسب القياس اللي بغيتو وطيبوهم نص طيبه في الفران واحد نص طيبه وديروهم بحال الباط واجده في الفريز اي حوار صحيح جيم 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 هادي الشيف اللي كتعجبني صافي ديرها دابا نديرها كبيره دابا غنبداو قرص
الله يحفظ. جات العجينة خطيرة صح. واعر كبار. كشارة لا زيد ندير الطول. لا غلط. علاش غلط؟ كشارة هو اللول كيف؟ أنا كنت نديرها لا هو جاب هذا. أنا عند بالي غير جاب لها واحد الكوب. لا تحكي ولكن لا تا اللي كيتحك خاصك ديري هو اللول ديالك. هو كامل كديري الزيتون فوق من الله حدي في السميد. الزيتون أنا كنقول الطول. تا الطون راه ندخلها طيب تا تقرب طيب عاد غنزيدو الطون سينو غادي يترم. الطون راه طيب. نزيدو دابا شرائح الفرماج. تقدروا حتى تكون هذا بحال موزاريلا تقدروا ديروا تحكوه يعجبني. بعد دابا غادي ندخلوها غير بمطيشه والطون مطيشه والفرماج ملي يذوبوا عاد غادي نزيدو الطون حتى الاخر حيت باش ما يكرمش ديجا طيب. نزيدو الطون حتى طيب كاع صافي غتبغي تكرم نزيدو الطون ونعاود ندخلو نصردو باش طون والزيتون نقلي حتى الفرماج مكنحسش بزيت دابا غادي تاهم غيتحرك ما يتحرك. المهم غادي نحطو البيتزا في الفران تنسلك ما كيفاش تشوف الفرماج نعم كيفاش تشوف الفرماج أول مرة تشوف البيتزا الفرماج. طيب نرجعو ليكم دابا تراجعنا على قرارنا قلنا نحيدو الفرماج نديرو شي مشكل اخر حيت عقلت كيفاش كتكون طيبه الفرماج غادي يتحرق ما يتحرقش زيد ليه غادي نخليو لابار طيب والصوص طوماط ديالها دير كنصلحو في الاغلاط انا غادي لك وي جناب ولا كتفرش انا دابا كنتخبط في جناب ديال الصك اخرج لي بحال المدنيه سكت ديال التحفه الفنيه ديالنا. أجي وريكم كيفاش دارو البيتزا اللي صوبنا صور المينياتور عاوتاني صورنا بحال ديال الشبيرة برستيج مني متحكش برستيج ندوقو بعدا المذاق ندوقو ما عرفتش المذاق الخميره خرجت علينا ماما المسامحه نيتها شوفو فوقو هوني ود سمايلو صايب علينا الغزاله ديري عليك خلاص هزي ديك البلاط لا لا شنو الخلاص تشوفي ها انتوما اش كتبين وريه وريه كونوا ضحكتوا علينا هذه ما بغاتش تحصل لا زعفت انت جابت هذاك الموز جبتي موز مزيان هذا ماضي شوفوا نتمنى ان يكون عجبكم الفيديو ما عجبتكمش الوصفه انكم تطبقوا الوصفه عندكم تطبقوا الوصفه اللي صايم يبقى بالجوع ما يطرش على مزينات ولكن سلامة